السلام عليكم، مرحبا بكم في درس جديد لتعلم اللغة الفرنسية. في هذا الفيديو هذه غادي نشوفوا فيها لو فيرب être au présent de l'indicatif، يعني الفعل يكون في المضارع. غادي نشوفوا الطريقة كيفاش كنصرفوه وكيفاش كنستعملوه في الجمل، لأنه من أكثر الأفعال استعمالا في اللغة الفرنسية. هو أيضا فعل ديال الحالة، يعني ان فيرب ديتا، لأن به كيمكننا نعبروا على الحالة ديال الأشخاص وحتى ديال الأشياء. كينتمي للمجموعة الثالثة ديال الأفعال، إذا ما كيتبع حتى شي قاعدة بالنسبة للتصريف، وضروري أنكم تحفظوه عن ظهر قلب. ونبداو الدرس على بركة الله. غادي نصرفوا لو فيرب être au présent de l'indicatif. je يعني أنا، je suis le s بطبيعة الحال ما كيتنطقش. tu يعني أنت أولا أنتي، es كنقراوها اي وكنقولوا tu es. il يعني هو، est كنطقوها اي وكنقولوا كنصوبوا لا ليزون بعدا، كنلاقيو لا كونسون ال مع لو سون اي وكنقولوا il est. elle يعني هي، كنصوبوا لا ليزون وكنقولوا elle est. nous يعني نحن، nous sommes بطبيعة الحال هنا لو اس ما كيتنطقش. vous êtes يعني انتم، ما ماشيش نطقوها بهذه الطريقه، لان خاصنا ضروري نصوبوا لا ليزون. عندنا واحد الاس هنايا جا بين جوج ديال لي فويال، لا فويال او ولا فويال او، يعني الحركات. وعندنا واحد القاعده في الفرنسيه كتقول بان lorsque le s se trouve entre deux voyelles on le prononce ze، يعني ملي كيكون الاس بين جوج ديال الحركات كيتنطق ز. دابا هاد الاس هذا غادي نطقوه ز وغادي نلاقيو المقاطع. فوالا في او فو، ز ات زت، دونك غادي نقراو vous êtes. فوالا il يعني هم، ils sont لو تي ما كيتنطقش. elles يعني هن، elles sont حتى هي هنايا التي ما كيتنطقش. فوالا بالنسبه للتصريف ديال لو فيرب être au présent de l'indicatif. كنستعملوا لو فيرب être باش نعبروا على لا بروفيسيون. لا بروفيسيون يعني المهنه. بحال هنايا je suis enseignante، je suis يعني أنا، enseignante يعني مدرسة، يعني معلمة أو لا أستاذة. tu es يعني أنت، étudiant يعني طالب، tu es étudiant يعني أنت طالب. نقدر نقولوا tu es étudiante، tu es étudiante يعني أنت طالبة، يعني كتدرس في الجامعة. فوالا il est policier، il est يعني هو، policier شرطي. يمكننا نقولوا c'est un élève، c'est un élève يعني إنه تلميذ، يعني الطفل كيقرأ في مدرسة ابتدائية. فوالا بالنسبة لا بروفيسيون. ودابا غادي نشوفوا لا ناسيوناليتي. كنستعملوا لو فيرب être au présent de l'indicatif ملي كنبغيو نهضروا على لا ناسيوناليتي ديال الاشخاص. هنايا elle est française، elle est يعني هي، française يعني فرنسيه، يعني مجيه من فرنسا. elle est allemande، elle est allemande، elle est يعني هي، allemande ألمانية يعني مجيه من ألمانيا. il est algérien، il est algérien، il est يعني هو algérien جزائري. nous sommes marocains، nous sommes يعني نحن، marocains يعني مغاربة. فوالا بالنسبة لا ناسيوناليتي.
كنستعملوا le verbe être au présent de l'indicatif باش نعبروا على الصفات الإيجابية أو لا السلبية. ودابا غادي نبداو بالصفات الإيجابية les qualités. هنايا vous êtes aimable. ما ماشيش نقراوها بهذه الطريقة كنصوبوا لا liaison كنقولوا vous êtes aimable. vous êtes aimable يعني أنتم طيبون. ils sont gentils. ils sont يعني هم gentils يعني طيبون أو لا ظريفين. d'accord. elle est généreuse. elle est généreuse. elle est يعني هي généreuse يعني سخية كريمة. فوالا بالنسبة لي كاليتي. ودابا غادي نشوفو لي ديفو يعني الصفات السلبية. ils sont méchants. ils sont يعني هم méchants أشرار. ils sont méchants. elles sont égoïstes. هنا عندنا l'adjectif qualificatif كيبدا لنا يعني الصفة كيبدا ب une voyelle كنصوبو la liaison كنقولو elles sont égoïstes. elles sont يعني هن égoïstes أنانيات. elles sont arrogantes. هنا عندنا adjectif qualificatif حتى هو يعني الصفة كيبدا ب une voyelle. إذن كنصوبو la liaison كنقولو elles sont arrogantes. elles sont يعني هن arrogantes يعني متعجرفات. فوالا بالنسبة لي ديفو. كنستعملو le verbe être au présent de l'indicatif ملي كنبغيو نعبرو على الحالة المدنية ديال الأشخاص la situation civile. هنايا il est célibataire. il est يعني هو célibataire يعني عازب ممجوج. il est marié. il est يعني هو marié مزوج. elle est divorcée. elle est يعني هي divorcée يعني مطلقة. elle est veuve. elle est يعني هي veuve يعني أرملة يعني مثلها الزوج ديالها. كنستعملوا le verbe être au présent de l'indicatif باش نعبروا على حالات وحدين اخرين بحال هنايا elle est triste. elle est يعني هي triste حزينة. il est malade. il est يعني هو malade مريض. elle est pressée. elle est يعني هي pressée يعني على عجلة مزروبة. il est en retard. هنا كنصوبوا la liaison كنقولوا il est en retard يعني هو معطل. d'accord. voilà. كنستعملوا le verbe être باش نوصفوا أشخاص بحال هنايا elle est belle. elle est يعني هي belle يعني جميلة زوينة. elle est magnifique. elle est يعني هي magnifique رائعة. il est laid. il est يعني هو laid يعني قبيح في صفته يعني. il est affreux. هنا كنصوبوا la liaison كنقولوا il est affreux. il est affreux يعني إنه قبيح جدا في صفته. كنستعملوا le verbe être au présent de l'indicatif باش نعبروا على المكان فين كنتوجدوا بحال هنايا je suis dans ma chambre. je suis يعني أنا dans يعني في ma chambre غرفتي. je suis dans ma chambre. elle est dehors. هنا le h ما كيتنطقش و s ما كيتنطقش فقط كنقراو d e de o r or dehors. elle est dehors يعني هي في الخارج في الزنقة. elle est chez le médecin. elle est يعني هي chez عند le médecin الطبيب يعني هي عند الطبيب. il est chez son ami. il est يعني هو chez عند son ami صديقه الصديق نتاعو يعني هو عند الصديق ديالو. nous sommes en vacances. هنا كنصوبوا la liaison كنقولوا nous sommes en vacances يعني nous sommes نحن en vacances في عطلة. نحن في عطلة.
فوالا بالنسبه لهاد لا فيديو. نتمنى انكم تكونوا استفدتوا معايا. بطبيعه الحال الى عجبتكم ما تنساوش انكم تبركوا على زر الاعجاب وتابوناو في لاشين ديالي باش يوصلكم كل جديد. والى اللقاء. au revoir.